جي ابا پنهنجو اسان کي با خبر نه آهي هتي آيا آهيون اسان پنهنجو قطر ۾ ابي کي چوان هتي ڪيو سنڌي وارا جيڪو آهن ابي کي چوان انهن اسان کي هتي گهرايو آهي بس هاڻي ڇا ڪيون آيا آهيون صحيح پر مسئلو آهي اسان جو يار اگر هتي هجي ها ته بس ڏاڍو مزو اچي ها اڙي صابون آيا اڙي خدا جو مار پئي تون هتي اچي وئين ڇا؟ اڙي مان توکي ڳولندو ٿو وتان يار توکي خبر ئي ناهي ڪنهن ڳالهه جي ڪمال ڪيندو آن تون به يار قطر ۾ اچي نڪتو آن مان تواري گهر ويو هئم اتان خبر پئي ته يار ڪو قطر نڪري ويو آ مان به آ ڪيومان هتي پاڻ وارا يار نه سڀ بابا هي ڪهڙو آ افتخار جتوئي پاڻ وارو يار رحمت ڀٽو آصف عباسي هي سڀ آصف ميمڻ جيڪو آ اهو پاڻ وارو آصف ميمڻ ذيشان ميمڻ هي عاطف ڪهڙو آ ڊوگر جيڪو. او خبر آ سڀ اهو پنهنجو ڪيو سنڌي وارا آهن نه. ڪيو سنڌيز وارا. هائو خبر آ ماکي. تنظيم ٺاهي ٿو مون وارو يار به آ طارق مڱريو جيڪو ناهي جيڪو. خبر سائين غلام سنارو وارو پٽ يار. اڙي خبر آ ماکي ماکي هاڻي ڇا ٿو ٻڌائي تو خبر ماکي ناهي ڇا. بابا مونکي انهن گهرايو مونکي ٻڌايو تو وارو يار هتي گهمندو ٿو وتي جيڪو ناهي فهيم امر. ماکي پاڻ پنهنجو ناهي جيڪو رحمت ڀٽو. اوهو يار اهو به جيڪو چشمو لائيندو آ ته پوء نظر نه پوندي اٿس. يار اهو مان کي ايئرپورٽ تي اهو کڻي آيو قرآن. مون کي به ته اهو ئي کڻي آيو مون کي چي توارو يار هتي گهمندو ٿو وتي قطر ۾ گم ٿي ويو آ دوحا ۾ ڏي خبر معنيٰ ڇا ٿو سمجهين هي مقصود منگي صاحب جيڪو آ وي آء پي مون کي ته هوٽل ۾ رهايو اٿئي مزو خبر ڪرايو مان کي خبر پئي اهو مان پهريون چيو ته مان چيو شايد اهو ڀٽي جو مالڪ آ بعد ۾ خبر پئي ته وڏو انجنيئر آ هتي الاء آيا ٿي ڏس ايڏو وڏو گاڏي جيڪو پنهنجي سردار کي ناهي. ها رهي سگهي ها جيڪو. اهڙو گاڏي ڀائي پراٽو مان کي اڳيون ويهاري چئي ڀا هاڻي ڏس هتي. مان چيو دماغ گودو ٿي ويو. هي پويون مان ڏسان ٿو جهاز لڳا پيا آهن. هڪڙي ڳالهه ٻڌايان باقي. قمبر به قمبر آ پر قطر قطر آ. بابا مسئلو اهو آ خبر اٿئي هتي معنيٰ هي قطري آهن نه انهن جي آبادي ڪيتري آ. ٽوٽل رڳو ست لک به ناهن. باقي ٽوٽل جيڪا هن ملڪ جي آبادي آهي 27 لک آهن ٻيا سڀئي ٻاهران آيا آهن ماڻهو ۽ اهي اچي هتي عربي ڳالهائن ٿا عربي سکن ٿا هتي ئي ڪمائن ٿا هتي اچي اسان وارن وانگر نه اچي ڪري چوندا اسان کي پنهنجو صوبو ڏيو. بابا هڪڙي ڳالهه ٻڌ مان کي مان سلام ڪيان ٿو عربن کي الله ان کي زندگي ڏي حياتي ڏي ههڙا سهڻا ملڪ اسان جي قطر جي عرب ٺاهيا آهن اسان ان سان گڏ آهيون اسان جو معنيٰ جان به انهن جي لاء قربان آهي قطر جي ماڻهن جي لاء. يار ڪمال ڪندو آ اصل ۾ ڇا آهي جو سچائي آئي آ بابا ٻي ڪا ڳالهه ئي ناهي بابا. اسان وٽ وري ڏس توبه زاري لڳو پيو آ مان چوان ٿو ته هاڻ ڪتن جي ڪڍ لڳان. ڪتا کسي ٿا. خدا جي توهان کي مار پئي توهان 50 ڪروڙ ڪتن تي خرچ ڪيو ٿا هي منهن ڏسو ماڻهن جا هي ڏسو حالت. اهي پاڻ تباهه ٿي ويا آهن، ڪو خرچ انسان تي ڪيو. بابا هتي جيڪو آهي جيترو معنيٰ ڪمائن ٿا نه وڏي ڳالهه اها آهي قطر ۾ معنيٰ رڳو گئس ٿو نڪري ۽ پيٽرول اسان وٽ ڇا ناهي سنڌ ۾ لالا. او منهنجا ڪارڙا دوست هنن جو سچائي آهي عربن جو پنهنجي عوام سان هتي روڊ رستا ڏس مان ته چريو ٿي ويم مان چيو روڊ تي سمهان پوء ته منگي صاحب هوٽل وٺي ڏنو ڀلو اتي سمهيم وڃي. هي ڪا ڳالهه ئي ناهي اسان وٽ پاڪستان ۾ هن کان وڌيڪ ترقي ٿي سگهي ٿي. پر توکي خبر آ توکي سڄي معنيٰ اها گيم آ لالا اسان وٽ معنيٰ ڪڻڪ ٿئي ساريون ٿين ڪمند ٿئي ڪوئلو نڪري پيٽرول گيس پوء به اها حالت آ يار روز ٻار ڏسين ائين مرن ٿا. بس مان چوان ٿو ته ڪو اسان وٽ به ڪو عرب بادشاهه اچي جو اهڙا مزا ڪرائي باقي رلي آئون هڪڙي مان ڳالهه ٻڌايان اهو ناشتو ڪيو اٿئي؟ ناشتو نه يار يار الائي ڪاڏي آ مون کي ڇڏيائون چيائون ڳول پاڻ واري يار صابڻ کي. واهه ڙي واهه توکي مان ٿو ڪرايان ناشتو اهڙو سستو هتي ماني آهي توکي ڇا ٻڌايان هتي مرغي روسٽ اهڙا سستا آهن جو ڇا اتي دال تي گذارو ڪيو اٿئون منهن ڏسو پنهنجا ٿوپا. اڙي تو اهي شهپر ڇو ڪوڙايا هتي اچي. واهه ڙي واهه هاڻي هيڏي ملڪ ۾ اچون ٿا مان اهي ڪلي جهڙا شهپر کنيون اچان هتي. واقعي يار چئين جائي تون هاڻي هيئن ڪر هلون ڪاٿي ڪو ماني ماني کائون معنيٰ ائين ڪو دوستن کي به ڳوليون الائي ڪاڏي هليا ويا. بس اٿي هل هن تي جهاز تي چڙهيا تو گهمايان. جهاز تي چڙهيو آهيان يعني چاٻي آهي تو وٽ ڪمال ڪين ٿو آ توکي مان وري ڪهڙو گهمايان ڪهڙو منهنجي چاچي جو جهاز. اهي ٿپان رکان هل هل گهم مزو وٺ زندگي جو.